استاد مٺل اڄ مان ڳجهارت کڻي آيو آهيان سسي پنهون. واه استاد حڪم واه. ۽ اڄ ڳجهارت ڏيان به مان پاڻ ۽ ڀڃان به مان پاڻ ٿو. واه سائين واه زبردست. هاڻ جي ڳجهارت آهي سسي پنهون هاڻ جي سسي پئي چوي پنهون مان نالي نروار ٿي نڪتي هان. واه. پنهون مان نالي نروار ٿي نڪتي هان ٻولي ملي ته واه. نه ته پوک ۾ ويندس. پوک ۾ ويندس. واه سائين واه. ٻولي ملي ته واه نه ته پوک ۾ ويندس. ۾ ويندس. هاڻ سائين ڳجهارت جي اچون ٿا کول طرف. ها سائين نالو آهي پانڌي. واه واه. ۽ ٻولي آ ملاقات. ملاقات. ۽ پوک جي آهي اٿل. واه سائين واه. توهان اڪثر ٻاجهري ٻاجهري ڪاهيندو آ جا هلر ماڻهو ڳائيندو آ ته يعني اٿل. اٿل. ۽ ٻي ڳجهارت آهي سر عمر ماروي مان. واه سائين واه. اها به استاد مٺل مان توکي ٻڌايان ٿو. زبردست. هاڻ سائين عمر ماروي آ ماروي ٿي چئي عمر کي ادا عمر ڀالوا ۾ ڪو ٺڪر جو ڪو نه هو، شهر تنهنجي کي راڄ ڏسن ها. واه واه. ادا عمر ڀالوا ۾ ڪو ٺڪر جو ڪو نه هو، نه ته شهر تنهنجي کي راڄ ڏسن ها. واه واه. هاڻ سائين انهيء ڳجهارت جي اچون ٿا کول طرف. هاڻي ماروي ٿي چوي، سائين ٺڪر جو آهي ڪنورو. واه. ٺڪر جو آهي ڪنورو. ڪنورو. ۽ شهر آهي سري. سري. سري شهر آ سائين. واه سائين واه. هاڻ سائين ماروي ٿي چئي عمر کي، ادا ڪو نر ڪونه هو، نه ته تنهنجي سري راڄ ڏسن ها. راڄ ڏسن ها. ادا ڪو نر ڪونه هو، نه ته تنهنجي سري راڄ ڏسن ها. سري راڄ ڏسن ها. سائين ٺڪر جو ڪنورو، شهر اٿئي سري. سري. ته ڳجهارت توهان کي سٺي لڳي دوستو ته هن ڳجهارت کي لازمي لائڪ ڪمينٽ ۽ هن اسان جي يوٽيوب چينل حاڪم پاڪستان کي لازمي سسڪرائب ڪندو اوڪي سنڌ سلامت ساٿ سلامت. ساٿ سلامت.